سوط ابو هريرة دا خود دریو خلقو حال دے فما بال سائر الناس دنور خلقو بس حال دے دا حدیث دو آغستا لار شام کے مرمان سبتے بیان کرو اگر جڑل جڑل گیرے لب دشواس اوخ کے پزم کپرے ہوتے خلقو تو تاوڑی دا حد بیانو سے نہ چڑے ہو چی او دا غم نا دا خفکان نا وفات چکم دے دانشی دا غا جذب دا برس متعلق زرادی بعد مقام نور امدنو باندر آغل دے عام طور سر جذب صحابوں کے دا کم دے ایو پخپل زان پا قصدن پا زان راولی ارغڑی او چے کم دے زان دا قصد را پائے نو اغا چے دے اغا من دیا تصنع دا طریقی محمدی لکلی دی تردید سخت خبر ہے کہ چو شیطان اشوی سر مجلس آل الناس دا شیطان دے پا خلق مجلس خرابی پاس ہوئے دا مجلس نہیں لری کہے چے مجلس دا خرابی بعد وقت کے تقریر کی دگئی نو سڑے بٹو پن کی نہ ساپا مجلس تول گڈ وڈ کے خلق تول داغ پر تماشا بانی سی دیو جنا بے اختیار جذب دارات لے سی اور چپ خپل اختیار پدان بانے رپے دلہ والے رغڑے دلہ والے اگر خود چکم دی دامن دی طریقت با اگئی کہ موافق دا شریعت سری کل طریقتن رد شریعت فی زندقت کم طریقت کی شریعت رد کی دا زندقہ دا دا الحاد دے دا بی دینی دا طریقت بہا گئی چاہ دا شریعت سر مطابق وی اگب تکدے طریقتی کہ دا شریعت نا خلافی نو آگے تبیا طریقت تکم دے دانی شویلی دی وجن یو شریعت تے یو طریقت تے و حقیقت تے چہ دوڑ یو زیشی طریقت ہم اشریعت ہم دا غمانا دا حقیقت تا دی کسڑے کمال تکم دا رسی گی لکا جمال دے و جلال دے نو جلال جمال چو زیشی نو آگے نتیجہ سی آگے نتیجہ چکم دے بیا کمالی دا اس قرآن پاک چکم دے دا آگے عربیتم معلوم شو دا عربی دا لغات تی دی اغم معلوم شو اے زمن کے دانور مسئلی دا تصوف دا سلوک او دا تقلید دا مرال لے اس دا تفسیر مانا چکم دے دوم معلوم شولا دا تفسیر داغین ابل تعویل اغوم چکم دے معلوم شو خدا تفسیر بیا دو قسم لے یو دے درایت التفسیر یو دے روایت التفسیر روایت التفسیر چے دے آخو بنار پنقل بان داغی دا پارا نقل بئی دا آیات ترجمہ بئی دا صحابینا دا تابعینا دا نبی کریم سلامنا دا قرآن پنگ نہ بے خود معلوم ہے قرآن بداغے دا پارا تفسیر بھی دغت ہوئی روایت التفسیر یو دے درایت التفسیر چاہے کہ اصول دا تفسیر معلومی گی لکد شول اللہ سے فضل کبیر دا اصول دا تفسیر کے دے آگے کے دا اصول دا تفسیر چکم دے دا ذکر کی گی نو آگے کے یو خبر دام ذکر کرے دا چباد وقت کے شان و نزول متعلق دارا جی دے کے نا دا بری پدی کے دا بری پدی کے دا بری پدی کے گنی خبر راغلی ددی میں کے ستزاد نشتا سلور حادثی او دے شایات نادل چن سلور تے نسبت سی دے دو حادثی جمع شوی او یاد نادل چا غی تیم نسبت دے دری حادثی جمع شوی اگی کے نازل شو اگی تیم نسبت چن داد سی دے اس دا آیتون چکم دی دا غی دا پارا شان نزول وی زنی آیتون دا سی دی جس خاص باعث پیخ شوے دے اداغی متعلق آیات چکم نے نازل شوے دے آگے چکم واقعی نازل اگے تشان نزول وی دا آیات دارنگ لپ احادیثو کے شان ورود دا احادیثو سنگ کے علم تفسیر دو قسم دے روایت التفسیر اور درایت التفسیر نو علم حدیث دو قسم دے روایت الحدیث اور درایت الحدیث روایت الحدیث کے دا حدیث و متون بیانی گی باسانہ دا اور پا دریات الحدیث کے اصول دا حدیث بیانی گی لیکن نزت النظر شو شاید چدینو نخبت الفکر شو نور پا اصول حدیث کے کم کتابوں نے دی اگے توئی دریات الحدیث اگے کے دا حدیثو دا پارا سو اصول و قوانین دا بیانی گی نسن کے دا تفسیر دا حدیث دو قسم شو علم دریات التفسیر اور روایت التفسیر دغ سے دا علم حدیث ہم دو قسم دے روایت الحدیث اور چکم دے درایت الحدیث دا
دا دوار فنا دا ہریو فن چکم دے دا دو حصے دی. اس دا تفسیر چکم دے داغی ضرورتم دا معلوم شو چہ تفسیر تا ضرورت تے جی کزنی خلق پخپل رائے تفسیر کئی نو تفسیر بے رائے مسئلہ چکم دا دومیو مسئلہ دا چہ پرائے با تفسیر نہ کہے حدی کیا غلی دی من فسر القرآن بے رائے فاساب افغاد اختا سوک تفسیر دا قرآن پرائے بانی کئی انو بس دے حق تو رسی دم خبر ٹھیکو خطا ام دے خطا دے لیکن دے دا پار سماخت چکم دے دانشتہ دے نو پخپل رائے بانی با تفسیر چکم دے دانا کہیں اگر دا پار بخا مخا تا سر ماخذ وی بازی خلق وی وی منگ کل دا قرآن مولانو پسکو کلے پا پیرانو پسکو کلے پا شیخانو پسکو کلے پا لیڈرانو پسکو اگر خپل اختیار دے چچا پسکی نو اگر پسکی ہے پخپل زمی باندی چکم دے اگر لگیا دی قرآن پاک چکم دے داغے کا ترجمہ دا کہ داغے تفسیر دے دا با ام پاغ منقول بانی پا نقل بانی کی حرم محترم کی زنی مرگریو انو ما امون ترجمہ شروع کنو ترجمہ ما شروع کلنو یو شیعر آگے نو ان سرکی ناستو ما نو پیچے دا شیعر دے نو ما توی چے سادر ما غڑو لے انو اول خما توی چے انت تفسر القرآن انو میں آنا اترجم القرآن بیا ما توی چے اسرات علی حضرت سو بغیر جائز پدی بانی مون ما توی ناجائز دے میں بی ای دلیل ما تے بالحدیث میں الحدیث فی کتبکم ام فی کتب الصحاح وی فی کتبنا میں کتبکم مملوۃ من الکذب والافتراء ساسو کتابونا دا دروغونا ڈکتو سب غصش بیا پورا ربی نور تن ماتی کی فارسی میدانی میں اندک اندک میدان بیا را سر پا فارسی خار کر شروع ماتی بر اشیا خوردنی و پوشیدنی نماز جائز نیست میں امام بخاری باب نقد کردا باب صلاۃ علی الثیاب کے طور میں گوئی کہ برشے خوردنی و پوشیدنی نماز جائز نیست میں وظیفہ شما چیست تسکار کہے ماتی من مبلغ شیاستم زد شیاغان مبلغ اد شیاغان لوی مبلغ ماتی بھی فردا کو دا کجا ہستی سباب کم دے میں جائے ماں معلوم نیست زما زے میں معلوم نہ دے زما خبر تن من استاد نہ منو تب چکم دے نو بیا ماں نماز خوری میں زما زے معلوم نہ دے زدا ستلم زمزم خسے اوشیو نو شیگان تی چاپیر دینو ٹھیک ان ابراہیم کان شیعیان ابراہیم علیہ السلام شیعو لما خو قسمت ہے بات جگڑا پی خیدر زول رال من موتی کیف قلتا و ابراہیم کان شیعیان میں بے دلیل و ان من شیعته لابراہیم میں حرفت القرآن شیعت کل ابراہیم هذا اذن شیعہ میں شیعت المذکورت فی القرآن المراد من شیعت المتعارفت ما تین عم میں شیعت کلهم جہنمیون شیعگان طول جہنمیان دی سا خوصش ما تین یہی دلیل ما تاغیات ویل ثم لنحنو ثم من كل فرق ايما اشد على الرحمن عتيا ثم انه اولى بالذي اولى بهم سليا قلت له هر دل برو باسم كم جهنم طالق دل تخشيه ذكر راغ جهنم ده پار لای زری نما پدی لا لاس کی سوار قلبك حارا ویڑا دی گرم شو اب مریو تی عجب عجب جواب اور کا مہلا جواب اندہ میں گرمی گم بنا خبری در سر کوما او چکم دینو غار بھوم دی او بلاد دارمو گرم دی دیر اسباب بھی گرمے موجود دینو گرمے گم بنا دا اگر میں گورا دی افترا تا گورا دروغ تا چی
د قران نه دا ثابت ابراهيم عليه السلام دنګ په مسلکو ارڅو خدان نه مرګري چې کم دې دا ګوري کنه ان ابراهيم کان شيعي دا اس قران پاک چې کوم دې داغی تعریف دے دا قرآن پاک موضوع دا دا قرآن پاک غایہ دا تعریف دا قرآن خو بتاسو اصول کی ویلی چھ دا قرآن چکم دے دا منقول دے مکتوف المصاحف دے اور منقول لیلانا نقلن متواترن بلا شبہتن دا دا قرآن پاک تعریف دے ذکر قرآن کے تواتر دا شرط دے احاد قرآت مشتا دے شواز پا کشتا دے خو متواتر قرآتون چی دی نواغا وہ دی وہ قاریان دی اور دا ہر قاری دو شاگردان راویان دی نو سوار لس راویان شو او وہ چکم دی قاریان شو تا تدخپل مذہب امام قاری معلوم دے سوک دے خیرت کے دچا پا مذہب روانی ہے ادچا پا روایت روانی ہے عاصم سے عاصم سے داغا قیرت تے و دحف سے روایت تے نمنگ پا قیرت کی پا روایت دحف سے او پا قیرت دا عاصم سے پاغی بانی منگا چکم دے دا روانیو ایو مانا دا اللہ سبتی حرف اندام دا چو قرآن پو قراتو باندے دا چکم دے دا نازل شوی دے دا منقول دے منگتا نقلن متواترن بلا شبہاتی دا قرآن موضوع کی دا علماء اختلاف دے سو کی دا قرآن موضوع چی دا توحید دے ذکر کہ قرآن کی امثال دی کا قصص دی دا دا توحید دا تعید دا پاری اور دلائل خو خود دا توحید دا پارا دی سو کوئی جی موضوع دا قرآن پاک تکمیل دے انسانیت دی اد دور میں کسا تضاد نشتا بے توحید تکمیل دے انسانیت نرا دی اور پا توحید سر تکمیل دے انسانیت را دی اور توحید بیا گورا پینزا حرف لے تھا دا وو دے ہا دا یہ دا دال دے ہر یو رمز دے اتو رمزن الا تدبر فی آیات اللہ تا رمز دے تدبر تد خدے پا آیاتن کی دا خدے دا قدرت پا علاموں کی اسمان تو گورا زمک تو گورا جہان تو گورا زان تو گورا وفی کل شے لہو آیتن تدل علی انہ واحد ہر چیز کے علامت دا اللہ دا قدرت پدی دلالت کی چ خدے واحد دا شریک دے دا تدبر دے فی آیات اللہ زمک تو گورا آسمان تو گورا جہان تو گورا زک علماء کے سڑے پا غرور کے لوشو دا دین تبلیغ تو نہ رسی دو دا اللہ پا وجود دا اللہ پا وحدانیت دے مکلف دے لیکن دا توحید مسئلہ چکم دا دے عقلی مسئلہ دا لو مس اللہ رسول ولم انزل کتابا لبعثنا فی معرفۃ الخالق بعقولهم کہ خدے پیغمبر نو لے گئے بالفرد کتاب نو نازل کر پ خلق و معرفت خالق تعقل نو مانے واجب گر انبیاء ہم نام دی نے شرع بو دی در جہان بر خلق ہم واجب چھ دی ایمان بخالق خالق مقتدر کہ پیغمبران نو لے گئے شرع نو راغلے پ خالق ایمان پہل مقتدر مانے واجب جانتا بے کہ جانتا بے کہتے ہیں ہے چھ چیزی خود بخود چیزی نہ شد ہے چھ آہر خود بخود تیغی نہ شد شے پخپلا نشے کی گی اس پر پخپلا نتیہ کی گی لوار لبے اڑی سرکائی بے ٹکائی بے تیرائی بے البتی نتیہ جوڑی برگ در اخسان سب در نظری ہوشیار ہر ورقی دفتری معرفتی کردگار شدی ہونی داغی ہر پانا دالان بر جو لوی دفتر دے او دو شار سڑی پا نظر کی دو قمقل نظر کی نا اگر صد باب حکمت پیش نادان تو خوانی آیدش بادی سے درگوز سل باب حکمت قلتا اولولا او گئی بادی چار رسی
اب نو مبارک سے جو کے روان ہو یو زلمے دی گڑی سر وی خدای منی بے شک ویل سے دلیل دے وی دادا ما دا گڑی دلیل دے کن وی سنگ دلیل دے وی زد دی گڑو رائی ما شپوریم ساتون کے ما زین بی فکر چم نو ٹول تار پتار چی سو گو خوا منڈا سو بل خوا منڈا دا دومره نظام د دنیا د آخرت د بقا د ځمکه د آسمان دا چې باقی د خودی د پاره چلون کشته کنه ډیر ښه دلیل دی وی خوی نو خدای سه مثال لري وی خدای بیچونه بیچګون دی داغه سه مثال دی د دې سه د دې هم د ما دا ګډی دلیل دی زه دې ګډو مالکم د دې شکل ته ګوره ما ته ګوره د دې لاس خو ته د ما ته د دې سر ته د ما ته د دې غوږونو د ما ته یو شی کی ما سر مشابات نشتا نو خدای خو حکم الحاکمی ہے ناغا با مخلوق سر سر مماثلتی آج سے ابدیر خوش آئے چھے شکر دے خدایا تا اخفلو بندگانو تا پڑونو کی دا سے دلائل چولی جا عقلی طور سرا چاہی دا اللہ وجود ادالا وحدانیت دا معلومی دا رمد تدبر تا فی آیات اللہ ان فی خلق السماوات والارد واختلاف النہار لیتل الالباب ربنا ما اختحا باطلا سبحانك فقنا عذاب النار ورپسی وہو دے اور وہ رمز اللہ لفائی بی میساق اللہ وہ رمز دے وفات پا میساق تا اللہ بانے عالم ذر کی اللہ وعد علستو بی ربکم زستاسو ربی موکا نیمت تولو یو جب بانیو لی قالو بلا انت ربنا تزمونگ ربی فکل من کفر کفر بعد الیمان سو کفر کی پس دے ایمان اول ایمان ناوڑے دے اب یاد آگئینا پس چکم دے دا کفر کی وی عالم زر کی اللہ دی کی عقل واچو دا خطاب قابل کرل اللہ مصیب مستقل کتاب کرے دے او العہود ال او چدینو دا العہود الالہیہ دا کم زیو دا سلو عرص شوے دے دی کی عقل دا کم زینو دا ایرولی دے سمس لہا تو بدی غستو کی دا مختلف سوالنے کے دا غیبی جوابو نے کری وادی نعمان یو کن دے دی یو التک دا شو دا دم احسام دشانا پا انداز دا سرو میں گو قد انسانی و شکل ور کوٹوار دا میں دیوم رو اللہ پا کی عقل واچو دا خطاب قابل کل او دا الستو بی ربکم دا ولی منتا یاد ندے او دی کی حکمت سو حکمت دو چی اتمام حجتو پا دی بانی تا سبا انکارو نکے دا یر ولی شو وی دبانی اطوار مختلف رالل بلا زمانہ تیر شولا سبق چی سبودا سڑے پریدی نو بس کتاب یاد کردی آتے نئیر شنو قرآن یاد یاتے نئیر شی خچ یر شنو ہو جت سنگ قائم شبیا وی دا پیغمبران اللہ لی گلی دی ایو تا دا غی آداش ور کردے چتا سو دل بلا انت ربنا ویلی دی علماء اور تا تبلیغ کئی پیغمبرانو تا تبلیغ کردے دا وفاد بی میثاق اللہ دا اللہ پا میساق بانی با وفا کئے ورپسیج کم دے حادا الحو رمزن الہ حفاظت امانات اللہ حرم دے حفاظت دا خدے دا امانتونو تا دا سترگستا امانت تے بے زیبے نچلے دا جب دے امانت تے دا پوز دے امانت تے دا غگون دے امانت تے دا لاس دے امانت تے دا خپے دے امانت تی طول اندامون امانت تی دا دی با حفاظت کئے ناجیز و کتون بستر کی ساتھی دا ناجیز و نمون بلاس ساتھی ناجیز و اورادون با چکم دے غگون ساتھی ناجیز و نمون بلاس ساتھی ناجیز و تون با پی چکم دے دا ساتھی لب بندو چشم بندو گوش بند گر نبینی سیر حق برمن بخن ترگی بندی کا دا بدو کتونا غگون بند کا دا بدو اوریدونا منی کب بدونا کدا حق را دیو نلی دا شما پور خنداو کا شما دی غلط مشورہ کولا دور پسی یادا الیو رمزن الی الیقین بعہود اللہ یہ رمز دے یقین تا دخدے پو عدو بانی دے کمی وعدی کری دی دمونان سر جنت کافران تا دوزخ نور کم عہود الہی را غلی دی دا غیبان دی مت یقین ساتی چی دا با اللہ پورا کئی اللہ مخالفت دا میعان ان اللہ خلف المیعاد دے دوا دین مخالفت نہیں اخری دال دے الدال رمز الی الدیانت فی احکام اللہ دال رمز دے
دیانت تا دخده پا احکامو کی دخده پا احکامو کی بعد دا دیانت نا کار اخلی ایک با خیانت نکے نقصان با نکے قرآن کی با تحریف نکے نہ نظمن او نہ معنن نظمی تعریف خو اللہ حفاظت وعدہ کرے دا و بعض خلق پائے کہ نظمی تحریف چکم دینا نیچے کولے مانوی تحریف پاگے کے کئی دی وجہ نا دا آیات تفسیر چ تپ خپل رائے بانے کئے دا خپل مقصد دا لگا غشیہ چکم دا قرآن آیات ہوئے او دلیل دی دا پاری تو ابراہیم علیہ السلام نگ مر گرے ہو دغا رائے بانے تفسیر کول دا چکم نی ناجائز دی نو دا خدای پا احکامو کبا تا دا دیانت نکار اخلی تحریف معنوی بنا کئے تحریف نظمی چکم دے دا بنا کئے دا پینزا خبری شولی دا دا توحید چکم دے اگا دا لفظ دا توحید داغی چکم دے دار و موز شو باقی توحید مانا خو باب تفیل دا نسبت تب انتصاب دا پار رازی باب تفیل دا مطاوعات دا پار رازی باب تفیل دا چکم دے نو دا تدریج دا پار رازی خدے خدے طول منازہ دے دا خدے توحید پا تدریج نظر آگلے دا خدے وحدانیت دا چاپ توحید باندنے بنا کسوب نسبت وحدانیت تو کے کون کی خدے واحد دا شریک دے دل تمانار توحید انتصاب دے نسبت الوحدانیت اللہ تعالی نسبت وحدانیت اللہ تا جو خدے واحد دا شریک دے شریک ذاتا نلری صفتا نلری عبادتا نلری امرن نلری حکمن نلری دغا مانا دا توحید دا او ددی مقابل بیا شرک دنو شرک دا پا ذات کی شرک پا صفاتو کی شرک پا عبادت کی شرک پا امر کی شرک کم دینو پا حکم کی سنگا چا انواع دا پار دا توحید دی دغا سے انواع دا پار چا کم دے دا دا شرک دی لیکن دا دنیا چا کم دا دا مجموعة الازداد دا شاہ سے فیض الباری شر بخاری کی لکلی و حدیث پا ذیل کی اد دنیا مجموعة الازداد دنیا دا زدنو مجموعة دا پا دی کہ زد سیزون موجود دی عدل پکشتے ظلم پکشتے اسلام پکشتے کفر پکشتے توحید پکشتے شرک پکشتے حلال پکشتے حرام پکشتے رنا پکشتے تیار پکشتے سنت پکشتے بدعت پکشتے علم پکشتے جہل پکشتے بذات تمل اشیاو اشیا چمالی پخپر ازداد مانی اگر بانی چکم دے دا معلومی گی نو سرنگ لا توحید دا پارا زد چکم دے گا شرک دے نو سنگ دا توحید اقسام دی دا غسی دا شرک چکم دے دا غی اقسام دی نو موضوع دا قرآن پاک یا توحید شو یا تکمیل دا انسانیت شو او دا دی غای چکم دا حاصل اول دا سعادت دا دارینو دی دا دور جہانو نیک بختی حاصل چی قرآن مانی عقیدو لرے پا قرآن مانی عملو لرے نو بیا چکم دے ستاب سعادت دا دارینو دا نصیب شی گر تمہیں خواہی مسلمان زیستن نیست ممکن جز با قرآن زیستن کد مسلمان جن غواڑی بغیر دا قرآن مسلمان جن دا ممکن نہ دے دا کہ دے نشی جی قرآن پیش خود آئی نہ آویز دیگر گونگشتی از خیش بگرے دا قرآن ایزان تر رند کا دا قرآن پینک ایزانو گورا تو بلشان شوے دا زان نو تختا ترازوی بین اعمال خود را قیامت تے پیشی نیا برنگے پل اعمالو تا تلکی دا اور پخوانی قیامتو نیا راپورتا کا چی سلف و صالحینو کم قیامتو نیا پا دنیا کی راپورتا کرو کم دے اسلام دا پارا مجاہدی دے اسلام دا پارا کوششونا دے اسلام دا پارا محنتونا دے چکم دے دا کرو دا دا قرآن پاک اگر موضوع معلوم شوا او داغی تعریف معلوم شو او داغی غایہ معلوم شو او دا سلوک مسائل دی قرآن پاک نہ داغی استنباطم دا سلوک دا مسائلو کی گی دارو منے سورت سورہ فاتحہ چی ورتوئی دیکھ پینزہ مسئلے دا سلوک علماء بیانے یو سالک چی پلار روانی گی دا اول چی کم دے ضرورتی زان سرا دا توخے اگت سفر دے لار کی خوراک انتظام نشتا نو دا سبزان سر بتو خاخ
سن کی دنیا کے لیے توخی ضرورت دے، دا آخرت دا توخی دا پاروں ضرورت دے. ابن آدم سے اگر نہ چاہ تپو دے بادشاہ ہو پہ وہ جے حکومت پری خود چاہتے تپوس کرے تاولی حکومت پری خود اور تدری خبری اکلی سفر دراز دیدم ومر آزادنا قبر تاریک دیدم ومرا او چکم دینو قبر تاریک دیدم ومرا مونسنا قاضی عدد دی مرا شاہد دا اگت سفن تو خم ازان تو خ جوڑو ما تیار قبر مرگر رام ازان لرام مرگر جوڑو ما عادل قاضی مولی دو شاند شاہد جوڑو ما نیک عمل دا آخرت دلار تو خدا نیک عمل تیار قبر رنا دا نیک عمل دا قبر تنہائے مرگر دے نیک عمل اللہ سر چکم دے دا قاضی دے نو ال تکی ضرورت چکم دے دا تو خیوی دا دنیا ہم تو خدا و دا آخرت تپارم چکم دے دا تو خدا اگر عربی شاعر ویلی کنا اذا انت لم ترحل بزاد من التقى ولاقيت بعد الموت ممن تزودا ندمت على ان اكون كمثله وانك لم تزود كما كان زودا. وی دو تن مسافران روان دی یو ځان سره تو خواغستا او رال اوږي شو دمخوري یو خپل غوټه را پرانستا پلتو شدان دی را پرانست خوراکی دابل دغسو ته ګوري دیو ما سروم دا انتظام خو ما بوم دا کرو دا قصی آخرت کی بوم سڑے پا دی سود کی چرد دا وقت معلوم اللہ را کرو عمر را کرو طاقت را کرو حواس را کرو عقل را کرو کتابون لی گلیو و مبالغان را لی گلیو ما ولی دا چکم دے تو خاندان لنتیارولا نو اول کوشش دا تو خیلے بیا دویم نمبر دا لار طلب دی چی سڑے او زیر تزی نو گوری لار بے خطرہ دا بے خطرہ لاری پاگی باندے لار شم خطرناک لار باندے لار نشم بل بیا دے طلب کی دنے کو مرگرو بل دا سورلے طلب کی زان لب مرکب گوری یو زیلر دے موٹر بگوری لارے بگوری ہوائی جہاز بگوری بل دنے کو مرگرو مرگر تیا دا بل دا غلط مرگرو دا مرگر تیا نزان ساتھ دی دا پینز خبری دی دی سورہ فاتحہ کی دی پنزو تا اشارت دے ایاک نعبدو دا عبادت کے دے زادا دے راہ دے دا آخرت تلار توخہ دا دا آخر سفر بیر توخی نہ نغسی گی ور پسی مرکب دے سورلی دا ایاک نستعین خاستان امداد غالو بغیر دا اللہ دے امداد نا نصر عبادت کو لشی نصر ترجمہ کو لشی نبلکار کو لشی دا دی مثال دا مرکب شو دا دو سیدھے برابر شو یو توخا یو سورلی اس لار دا دا لار طلب دے اہدنا الصراط المستقیم یا لم تنی غلارو خے دا دنی غلاری دا غی چکم نینو اگا مطالبہ شورا بیا پلاری کی دا مرگر تیا دا مرگرو کوشش تے چنیک مرگری میں مرگری صراط اللذین انعامت علیہم دا غی چالار تے جا من تا انعام کری یا سوگ دی من النبیین و صدیقین و شہسالین و حسن اللہ کا رفیقہ داغ خمر گری دی نبیین دی صدیقین دی شہداء دی صالحین دی داغ نیک مرگری شو دا بدو مرگرو نا پناہ دا غیل مغضوب علیہم علی الدوالین آل خلار نمو ساتی استاد غضب السحق یا دوالین گمراہانوی این نمو ساتی پا دیرو منی صورت کے دا سلوک پینزو مسئلی ایت اشار تراغے دا سزے پدم مونا شفلی سے بیان القرآن کے اور قاضی بغدادی آلوسی روح البیان بیان روح المعانی کے باقاعدہ سلوک مسائل کم آیات نے استنباط کی دا سلوک مسائل دا بیانی. وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین. دعا کہتے أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
مخ کے سو خبری ضروری دا بیان شوی اس دا دا قرآن پاک سورتوں کی دی ددے خلاصیم بیانی گی موضوعات بیانی گی دام سنو خبران ندا حضرت عمر رضی اللہ عنہ اگے او شورا مقرر کڑی وا دا اکابر و صحابہ او چی کل با اہم مسئلہ پیخ شوا نتپوس بای کو ما قولکم یا اہل الرائے ستاسو پا دی خبر کی سر آئے دا اے درائے خوندان دا دغ شورا پارکانو کی حضرت عبداللہ ابن عباس تل عنہما اغا ہمو دے عمر کے کمو نبی کریم السلام کی دنیا نہ سفر کو دے دسوار لسو کالو د شورا پاراکینو کی عبداللہ عباس سے عمر سے مقرر کرو زنی صحابہ عمر سے ابتدا گلا اکڑا دا کشر دے تے مشرانو کی کہنائی دا دوم را خزمون زامن دی حضرت عمر سے دغا موقع کی سونویل سوخ پس بیاد دی یمکرل اور دو سورینہ سر تپو سے دے ہوگا ڈالازن اسرت دا فتح دین اسلام کے دا ڈلے ڈلے داخلے دو چاول اللہ و رسول عالم و خدے رسول عالم دے حضرت ابن عباس نے تپوس کو اغوتل چپدی کی اشارت قرب اجل دا نبی کریم علیہ السلام تا نبی کریم علیہ السلام اجل چکم دے دانز دے دے ذکر نبی کریم علیہ السلام لی گلے شو دا پارا دا دین دا تکمیل اور دین پورا شو دین معلومی گی کہ نبی السلام با دنیا نا سفر کے اذا تم مشے ان بدا نقص ہو کل شے پورا شو نئے کی بارو رو کمیں رازی حضرت عمر سے بو ویلو ہا کزا رئی زمام دغ رائے دا اور تے اویل ما اعلم منها الا ما تعلم زنیم عالم ددی صورت نا مگر ہگا چت پی عالم زما استارا یا ودا دا صورت کل نازل شو صحابہ کرام خو خوشحال شو جو بشارت تے دا فتح دا نصرت او دین اسلام کے دا ڈلے ڈلے داخل دو دا خلقو حضرت ابوبکر سے بل جڑاور الاسترگو نے اوخ کے لاڑے خلقو اگرے دے شیخ تا دا دا خوشحالے مقدا دے جاڑی روز تو پتو لگے دا چاہتے ہو بکر سے وہ بدی راز بانی پولو عمر سے قویل دی وکان ابو بکرین اعلمنا ابو بکر سے پمن کے لئے عالم ہو اگر پدی خبر بانی پولو دی راز بانی اگر پولو ددی وجنا اسم دا سورہ نصر موضوع چ بیانی گی خلاصے بیانی گی نو بیان د انتقال پر ملال د نبی کریم علیہ الصلات والسلام دا دغه صورت خلاصہ بیان دیو جن مفسرین چ کوم دی مخکنو مفسرین د دې زیات اهتمام نه دے کړي رستنو مفسرین بیا دغه زیات اهتمام کړي
دارنگ لا دا دی سورتونو یو بل سر ربط او دا دی رکوعات یو بل سر ربط دا دی متقدمینو زیات احتمام ندے کرے. تفسیری جلالین والا زی پزی چتی او زی دعا دا ربط ذکر کرے دے, لیکن عام طور سرا مفسرین دا دغی ربط ذکر دا ندے کرے. رستنو بیا د دې اهتمام کړی دی, کتابونه پکې کړی دي, او ربط الآیات والسور نور د دې امثال کتابونه پکې شوي دي. اوس دا سورتونه چې دي د دې دا نومونه توقیفي دي. توقیفي دا مانا چې موقوف دي تر سما پوری. کم نم احادیثو کی داغی ذکر راغل دے نو اغا نم داغی صورت تا پار ای خود شوی دے. دارو منے صورت کی کم دے دیتا صورت الفاتحہ وی او صورت فاتحة الكتاب ورتا وی. دا صورت پہ اعتماد دا حل جمی سر آرون منے صورت او پہ اعتبار نزول دے پنزم سورت دے. سورہ مدثر نرست نازل شوے دے اغسل و رم سورتو او دا چکم دے نو پنزم سورت دے. مخ کے معلوم شوا چے ترتیب دے جمع دا قرآن پہ ترتیب دے نزول ندے. ترتیب نزولی جدا دے او ترتیب جمعی جدا دے. ترتیب نزولی کما و فی لوح الرحمن, دا سنگ پلوح در رحمان کے دے اغا ترتیب دے نزول دے. دا سورہ فاتحہ چکم دا دیتا فاتحة الکتاب ہوئی, ذکر چ دی سر فتح دے کتاب را غلی دا. قرآن پاک شروع افتتاح دا پدی سورہ فاتحہ بانی شوی دی, ایک دیتا سورۃ الفاتحہ ہوئی. دیتا سورۃ الحمد ہوئی, ایک دیتا دا اللہ دا حمد ذکر دے, دا اللہ دا سنا ذکر دے. دا طول سورۃ اونا مولی چی پنم دا سورۃ الحمد سرا تسمیہ دا کل شوا پا اسم دا جس سرا. دیتا سورۃ الشکر ہوئی, ذکر دی کہ حمد ذکر شے دے پا مقابل دے انعامات کے. رب العالمین دے, الرحمن الرحیم دے, صراط الذین انعمت علیہم دے, دا طول دا اللہ انعامات دے. اور چکل حمد پا مقابل دے نعمت کے ذکر شی نو دا د حمد او د شکر ماده اجتماعی ده. دا حمد هم دی او دا شکر هم دی. لکه د حمد او د شکر په منځ کې عموم خصوص من مجه دی. حمد چې کوم دی هغې کې تعمیم دی د متعلق او تخصیص تے دا مورد. حمد باغی چا پا لسان سرے او کا مقابلت دا نعمت کی بھی اوکنی نو مورد خاص شو چا لسان دے او متعلق عام شو کا اغا مقابلت دا نعمت کی اوکنی نو. او شکر چا دے تعظیم المنعم لکونہی منعمن, سون کان باللسانی او بالجنانی او بالارکان. دا تعظیم دا منعم دے دو جد کون دا منعم نا منعم, کپ لسانی کپ جنانی کپ ارکانی. پدی کے راغے تخصیص تو متعلق
او چکم دے نو تامیل دا مورد مورد دا دی چکم دے اغا خاص جب شوا مورد دا دی عام شو کلسانی کجنانی کارکانی او متعلق چکم دے اب خاص من نعمتن چد نعمت تو جی بچکر دوارا خاصی جمعی ام چکم دینو اغا صفات کمالی و اظہاری او هم مقابلت دی نعمت کی دا مادہ دی اجتماع شوا دی تحمدم و شکرم ہوئی او چکلا پلسان سر حمدی مقابلت دی نعمت کی نی دا حمد دی شکر ندی او چکلا تعظیم فعلی وی یا تعظیم جنانی وی تعظیم دارکان وی ندا شکر او مقابلہ دا نعمت کی وی ندا شکر دے او حمد دے نچے خاصتین جمشی خاصت حمد او دا شکر چے تخصیص تا مورد دے او تخصیص تا متعلق دے نو پدی کی مادہ دا اجتماع شوا چے دیو خاصی دا بل نہیں یو بوی بل بنی حمد بھائی شکر بنی شکر بھائی حمد بنی اور دل تراغلے پا مقابل دے انعامات پہ ندا شکر شو او حمد شو لکہ دی تصورت شکر ہوئی دی سورت تا سورت الشفا ہوئی لکہ چدی کے شفا دا حدیث کے راغلی دی فاتحة الكتاب شفاء من كل داء فاتحة الكتاب کی دے دا شفا دا ہر بیمار دا پارا او دی تصور شافیوم ہوئی شافیہ مانا خو شفا ورکون کے شفا ورکون کے خو اللہ دے خدا سبب دا شفا دے دغل سے اسباب تنسبت قرآن پاک کے احادیثوں کی محاورات دا عربوں کی بلکہ پہر محاورہ کی دا سی اسباب تا نسبت چکم دے دارا غلے دے کتب القلم و قلم لکل اکرل قلم خو لکل نکی لکل خو کاتب کئی و دا سبب دے لکلو دے اشاب الصغیر و افن الكبیر کر الغدات و مر العشی ورکوٹ ہی لرا بزوان کا بڑا کا زوان لرا تیرے دل دا سباگان و بیگاگان دا زوان اول بڑا کول فنا کول دا خدا اللہ کار نے خدل تے نسبت زمانے تو اشاب الصغیرہ و افن الکبیرہ کرغدات عمر العاشی دارنگ لا قرآن پاک کیوں قیامت متعلق ویلی دیزا وقت الواقع تو دا واقع چی واقع شی نو التا اللہ دیولی خافدت رافعت دا خطکون کی دا پرتکون کی دا سوک با خطکی سوک با پرتکی خطکون پرتکون کی خلا دے خو نسبت چکم دے دی دا غط صورت تاوش اور دی روز دا قیامت تاوش دغسی محاورات دا عربو کے قرآن کے ابراہیم سا مطالب فرمائی رب انہن ادلن کثیرا من الناس خدے دی بوتانو دیر خالا گمراہ کری بوتانو خونے دی گمراہ کری بوتان سبب دا گمراہ ہے دے جکہ دانس پر تی تو رب انہن ادلن کثیرا من الناس دارنگا حدیث کے راغلی دی ان الماحی الذي يمحو الله بي الكفر زمح وكون کے ما اگر محو کون کے کہ اللہ پما سر کفر محو کرے حضور جان تماحی الكفر ہوئے دا کفر نلوے بلا بلشتے کہ ما فی الكفر سے نماحی البلاش نو کدی مانا کہ درود اطاعت کی نسبت دا فی البلا والوباء شنو جی کہ کم شرک را گئے وہ دا شرکی درود دے
سوکر تو دا مهم د شرک دے د فکون کے د بلا د اوباخ اللہ تعالی دے دلتا محو کون کے اللہ تعالی دے نسبت نبی اسلام جانتا ہوں گا گمراہ کون کے بوتان ندی ابراہیم صاحب نسبت تا گمراہ کون بوتانو تا ہوں گا پرتکون کے قطکون کے دا قیامت رس خونا دا دلتا نسبت تا پرتکولو دا قطکولو دے قیامت رزی تا ہوشا دا سی نسبتون مجازی دا طول محاوراتو کرا غلی دی نو اغیبان انکار سی ندے او بیا خاص کر دالون دیو بند نو فتورا غفت دا دا راول پینڈائی کے دا سرافان و بازار نے او سڑی تے نو فتورا ہوت دا دا دی درود تاج متعلق چیزنی علماء ہوئی چی دا مهم دا شرک دے یا شرک دے زنی وہی نہ داخ دے ایو را باقاعدہ جواب ور کرے دے کہ سورت دا درود تاج ویل جائز جی دا نہ شرک دے نہ مهم دا پار دا شرک دے دا بیلا مسئلہ دا چکم معصور درود بھی نو آگئی کہ خود ثواب چکم دے نو دا زیاد دے دی وجی نہ دی سورت تا سورہ شافیہ وی او دی تا سورت الشفا وی دا نبی کریم علیہ السلام صحابہ کرام سفر پا دوران کیو یو کلی سر دیرا چولیوا دا خوراک وقت را گئے دی سر انتظام نو دا غین خوراکو گختو اگی ورنکو اتفاقا دا کلی مشر پا کی زہری شمار لڑا موچی چو دی علاج معالجو کر خو کامیاب نشو استادانو تا ضرورت پیخ شو رال تپوس کی حلفی کم راکن تاسو کے دم گرش دے زنگی عمشر سے چچلے دے منگ علاجو کا خو کامیاب نشو یو تن اور توی چاو مال دم رازی خما انا براکن حتی تجعلو لی جعلن زدہ مچون کے نیما چی مال مسعودیت ننے مقرد اگر حدیث کے راغلی دی چی دیو اللہ دے گڑو یورما دا شرط کا سلاسی نشاتن سما مضبوط شکرانوہ دیش گڑان سورہ فاتحہ پہ اولوستا زہر را کسیو سڑے دا سے خلاص سے لکہ دا بند نا چی خلاص چرا روانے کر گڑان ولدہ کو قرآن مانی چی کم دے گڑان واقستے شو ممن میں سام نہ تپوس کو اقر القرآن لتا خزو بھی اقر القرآن ولا تا کلو بھی نبی سام تکرال تپوسیو کو نبی سام تو فرمائل ان حق ما خزتم علیہ اجرا کتاب اللہ بہترین داغی تاسو پہ اجر غصے دا خدای کتاب دے خلق پا باطل دمونو پیسی اخلی اور چکم دینو تا پا حق دم بانی واغستی ددید خوشال پرتوائی اجعلو لی معکم سہمن مالم در سر پا کیسا مقرر کے علماوی چی دا دا باب دا مرواتو ندے یو بندل چاس شیور کو او بل مرگر دے و سر نمروات دے چی غدیم زان سر شریک اگر چی حق دد دے دلے ور کرے دے خدا الہدایا مشترکتو ہدایا چکم نیدا مشترک شولی اللہ سے اقبل مبشرات کے وئی کہ ماتا خوب کے حضور سے شیرا کن و بکر سے منو چا الہدایا مشترکتو و غلم پکی سوار کن عمر سے ویدا مشترکتو نا غلم مور کن کتا سدا سے ان ما سر وقتی فقیر سر وڑ سپاتی نشی بس الہدایا مشترکتو ٹول لب چکم نے الگ لوڑ کو یہ ہوتا ہے کہ میلاد شریف ہو شاہ منصور بابا جو خدے ہو بخی ناغاو مو یہ پیر سے مموریدانو خٹکی رہو رہو دن نے او خوڑن زان لا اب خبر شیعون بیاغا کلے وزی پی جازی بور کو لے دا اجاز آمرا دا پیر سے بخرکی نہیں دی زان لبے گھٹ کے او خورے خلقو تے خبر اخکارا کرلا
نو حضور فرمائل چی اجعلو لی معکم سہمن مال در ترم بکی سا مقرر دے زنی خلق کوئی داد حربیانو مالو بارہ طریقے چی حاصل ہو داد حربیانو مال نو امام بخاری عام محدثین باب ذکر کئی باب اشتراط العدت للرقیا شرط ولدو جت تپار ددم د محدثین و ترجمۃ الباب دعوی داغی پزیل کے حدیث داغی دلیلی دین مالو کے داغستل بطور اجرت د رقیو داد حربیت پو جنو کے داد حربیان چکم دین و دامال دیو جنا دم بان اجرت غستل دا جائز دی اور دا ہو علاج دے استشفا دا نو قرآن دے استشفا دا پارا انس تو نو بیا اغیبان اجرت غستل جائز دی دا حدیث دا ابو داود کی راغلی دی چولی ونے ہو ظلمے پر زنجیروں تڑ لے ہو یو صحابی لے رہا اس تو سارو مازیگر بے سورہ فاتحہ پہ لستلا درچ پرشی فستقاغ قیو کو کجر و کلبن لکور کوٹ کترے کی دا سے شیو کر لو بس شفائی بیامن تا روش ضرورت پرانستے چھو فاتو ہمیں اتشاتن سل گڈانے والا سے بور کو آدا غینم مضبوط شکرانا شو پخواب ورکول پینزہ دمڑی بیا پینزانی جو بیا اس غٹ شکر نہ پنجر روپئے دا پنجر روپئے چکم دے دا اور کے اگلے سل گڈان ورک مازک استاس و خدمت کے عرض کہو چپ دم بانی عزت غستل دا جائز دی من دی باقی دی سال ثواب دا پارا قرآن پاک لستل پاغی بانی عزت نا جائز دی لیکن قاری پاک پل دا ثواب نہ محروم شو نو بل سور کئی حکم بلا شرطا اجت خودی تو تعین بور سرکے دونوں بلولم دونوں برا کہ دغ اجرت ایک مجر معلومی مستاجر معلومی عمل معلومی اجت معلومی کہ نیوش کی جہالت را سی بیا خود جارا فاسے دادا دا فقہا محدثین دا اجرت اور دا سلی فرق بیان یو سلدا یو اجرت دے زنی سیزن کی اجرت منے اور سلپ کی جائزی ترمیدی کے حدیث راغل دے کہ نبی علیہ الصلاۃ والسلام دبے دا مضامین و دا ملاقی ہو نہ منع فرمائے لے وا کوئی تور کہے سنڈا میخے تور کہے پیسے پہ اخلی ورتے اللہ سو روپئے برا کہ پنزوس روپئے برا کہ دا شران منع دا ایک دام مبیا دد مقدور تسلیم نے دد دا قدرت دا نشتا حلو حاصلی گی کہ نہ حاصلی گی اگر تو فائدہ ملاوی گی کہ نہ ملاوی گی نصابت تپوس کے کہ ان نالا نکرم منگلا اعزازن اکرامن سے شیرا کے بلا شرطا حضور داغی اجازت ور کر دے دین فقہا معلومی چی دا اجت او دا سلی پمینز کی فرق قرآن پاک کی اللہ دا موسیٰ علیہ السلام او دا شعیب علیہ السلام واقع ذکر کری دا چی شعیب علیہ السلام لونو تا موسیٰ سام گڑے ہو بکڑ لی دا ٹیم نا وقتی لار لی لار تی تپوسو کو چی دا اولی آئی ہوتے دا غصی اوزوانو مولے دا گڑے ہو بکڑ لی اگر وہ دیر او غور ہے ایوور پر سراغ للا سا سامتا ہوئی ان ابی ادعوک لیجزک اجر ما سقیت لنا زما پلار تا بلی دید پا چتا لد دی سقایت اجر در موسیٰ سامی چمون دا سے اہل بیت یو چمون دا خدے دا پر عمل اکن اے بانی من اجرت نا بیا امرا روان چا اگدا واقعی دا خود چراغے اور شعیب علیہ السلام والا خوراک راوڑو وی زیری گم کے داد اماد عمل اجرت نہیں وی داستان مجرت نہیں دا زمون طریقہ دا ضیافت سنت ابراہیمی دے دگا خوراکو کب بطور اجرتو ننی خوڑو
اچھے بطور سلح شنو بیاغ چکم دے دا اوخو عمر بن سلمہ اور کوٹ صحابیو وی منگ یو بستیو کلے و خلق برابانی تیری دل بیا برات دل ما بتا پوز کو چی دا سچل دے وی دا لیو پیغمبر لی گلے دے سورتون پی ناج لی گی ای قرآن یاتون بے اولو ستل زما حافظہ خوا زما سینہ پوری باون خطل زما باغیات شو چکلا اتم کا دیت مانی مکہ فتح شوا نہم کال بیا سنی وفودو از خود بخلق وفدون رات دل اور اسلام کے بداخلی دل یکم دین اللہ افواجا زما پلارم دا قوم نمائندہ و مشرو اگر لار اخپل قوم اسلام پیش کو نبی سامتو چی سولو فی وقت ان کذا فی وقت ان کذا فلانی فلانی وقت کی پنزوخت ہے تو خول منزو نہ کوئے ولی امکم اقرأکم چی کم در کے لوی قاریوی اگر دی تاسو دا پارا منز کیا بس تاسو ایمان دیوئی چی تلاشو شنو زمان پکے لوی قاری نو ما تا صورتو نے یاد شیو ڈھیرو زی امام کرو آم نے سرماوی زور کوٹے ہوا نو کمیس میں لگ لانڈو نو کل دا ما بدن خکاری دبا نو دے ما حلی بلی نا زنانا را غلی وا او بو بیدلتا نا اوڑی نو دے قوم لے پی غور ورک اللہ تسترو عنا استقاری کو تخپل قاری منگ نا پٹھاوائی نا تاسو لے شرم نا در زی امامو بے پر دی دے چی امام چی دے نو داغی جاما ماما خراب ہوئی نو قوم پہ بدکاری ویا دا سنگا قوم دے تخپل امام کوشش چکم دے دانے کئی پٹکے خن دے جامع خن دی سادر خن دے آگی ور توائی چی تا سمم نا دا خپل قاری پٹھوائی نا امر سلمہ وئی چی دوی مال چندہ اکلا فشت رولی قمیسان نو مالی و قمیس واغست فما فر بشن فر ہی بزال کل قمیص پیوش دمرن مول کپدی قمیص سے خوشحال اس پد غلمان کے فقرا نور امڈی رودی جامو ضرورت پہ ہو امر سلمد دی امامو اور زنان والا پی غورو مرک نغد پارے دا واغست حالانکہ اجت کو خود پہ امامت مانے وقت کی چکم دے دامن ہو دیو جنا دینام دا معلوم شلا جد سلی اور دو عزت پر میل کی کم دے نو دا فرق دے دا شدیر شواہد دا دی دا پارا دا موجود دی اغزینو کی عزت چکم دے دا نارواوی اور سلح چکم دا نو دا جائی اگر چی متاخرینو فتوہ خدا دا چی پا امامت باندے تعلیم دا قرآن باندے اذان باندے دے علم دین پا کتابونو خودلو باندے اجت اغسل چکم دی دا جائز دی ذکر چی ددب ضروریاتی بال بچ بلری خوراک کاک بغواڑی ضروریات زندگی بغواڑی اجت بنا جائز بھی نو بس دن سد باب براش پدی وجہ باندی متاخرینو دا فتو دا چی تعلیم دا قرآن بانی تعلیم دا حدیث بانی تعلیم دا کتابوں دا دین بانی پا اذان بانی پا تبلیغ بانی دی بانی عزت تغسل چکم دین دا جائز دی ما ذکر دا ویل چی دا سورہ فاتحہ دوڑو صحابوں لستے و پی بانی او اللہ دوڑو مریضانو تا شفا ور کڑیوا ذکر دی تا سورت الشفا وی او دیت سورہ شافیہ وی دیت سورہ الکافیہ وی لیکن کافیہ مانا کفیت کنندہ سورہ کافیہ تن او دا سورت دا طول مضامین دا قرآن دا پارا کافی دے بس دا قرآن سمرہ مضامین چی دی اجمالا پس سورہ فاتحہ کے ذکر دی دی تصور وافیوم وائی دکد او فاکون کے لئے دا صورت پا مضامین دا قرآن پاک بانی سنگ چے طالبانو چے کافیا کافی سباقی درد سر شافیا شافی سباقی درد سر
نحو دا پارا کافی کافی دا نور درد سر دے پسر کی شافی شافی دا دا نور چکم نے نو دا درد سر دے ندی تزک سورہ کافیہ وائی چدا کفایت کون کے دا پا مقاصد دا قرآن مانی دکا قرآن پاک کی دا اللہ دا صفات و ذکر اشتا دے اعتقادیات پا کشتا دے دلت رب العالمین الرحمن الرحیم دا پا کرا لے دا دنیا ذکر پا کشتا دے دنیای خبری دنیای ضروریات الرحمن کے غیتے اشارت سے دا آخرت ذکر پا کشتا دے الرحیم کے غیتے اشارت سے مالک و دین کے غیتے اشارت سے دا عبادات و ذکر پکشتا دے یا کنابدو کے غیتے اشارت سے دا امداد و دعان سورتون پکشتا دے یا کنستین کے غیتے اشارت سے دا صحیح لارے دا غلط لارے دا غیتہ فرقہ پکشتا دے نصرات المستقیم کے غیتے اشارت سے دا مقبولین و دا مردودین و ذکر پکشتا دے نبالنام تعالیہم دیکھ مقبولین شو غیر مادو علیہم ولا دوالین دیکھ مردودین جو اچھے دا قرآن سمرہ مقاصد دی اجمالا پا سورہ فاتحہ کی دا موجود دی دیکھ دی سورت سورہ کافیہ او سورہ وافیہ دا وردو دا وفاقون کے دا سورت پا مقاصد دا قرآن مانی سنگپ کی تابنوں کی چپسر کے سرنامہ کے حمد ذکر کی گی اور اشارات پہ کہ غفن تا مقاترہ چناغے تدی برات الاستحلال ہوئے اگر خطبہ پہ خطبوں کی خگرنے لیشی دام دا قرآن خطبہ دا دا قرآن ابتدا دا دا قرآن دی باشا دا قرآن سرنامہ دا دیکھ امدا سے ذکر دا خبرہ چھے دا قرآن طول و مضامین و تپکی اشارت راغے دام یو قسم برات الاستحلال داغے قبیلی نشو دا سورت تکم دے دیتا سورت الرقیوم ہوئی دیکھ چھے دا دم دے مخ کے دعا قید دم بذر تا ذکر کلی دیتا سورت دا رقیم ہوئی دا دا دم سورت دے قبل دم ندر جی بس سورہ فاتحہ اور بانی للا دا سورہ شافیہ دا سورت الشفا دا دیتا سورت تعلیم المسئلہ موئی ذکر دی کہ اللہ بندگانو تا دا سوال طریقہ خی دا سوال چل ورطا خی اذا سألتمونی و اذا دعوتمونی فقولو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین چھے کلا مانا سوال کوئے کلا مانا دعا گوارے اول زمان حمد و سنا ہوئے بسم اللہ ہوئے او حمد و سنا ہوئے زمان دیو جنا دا دعا دا آداب و ندادا کہ حمد بئی صلات بئی این پس پا دعا گوارے حدیث کے راغلی دی چو بندہ مزکو صحابی او بیا من نفس دعا کولا اگر پا دعا کیو کہ اللہم ارحمنی و محمدا ولا ترحم معنا احدا دے پا ما رحمو کی پا محن سامیو کی پا بلی چیم گئے داگر خیال دو کہ دخدے در رحم مثال جو ڈوڑے دے یا یو سیب دانا دا